چونکہ تو انوئیں وہد بہ باں یا گوستگیں وہد، بلوچستان ءَ انچو وہدے تئی سیاست ءِ تجربہ ایں، تو چیزاں گندگا ئے۔ تئی ہیال ءَ بلوچ نودربرانی سیاسی سنچ ءُ زانت ءِ ہلاس کنگ ءُ آیانی گار ءُ بیگواہ کنگ، کشگ ءُ دور دیگ، چو کہ گوستگیں 20 سال ءَ چہ گندگ ءَ اتکگ ءُ انگت برجاہ ایں۔ اے شوربندیانی پشت ءَ ریاست ءِ پالیسی چی انت؟ ریاست لوٹیت چی کہ آ بلوچ نودربراناں ایمنی ءَ نندگ نیلی؟ جی، شمئے منتواراں کہ اسپیس ءِ توکا منا گپ کنگ ءِ موقع داتا۔ سرپد بوگ لوٹی کہ ورنا پرچا گیشتر اے ریاستی جبر ءِ گیشتر دیمپان ایں، گڑا ضروری ایش ایں کہ ورنا وتارا ہما چاگرد ءَ شہ جتا تصور مکنت۔ ورنا ہما چاگرد ءَ شہ کہ تعلق داری، آ چاگرد قبضہ ءِ تہا ایں۔ او آ چاگرد ءِ جند سرجم ءَ غلام ایں۔ او غلامیں چاگرد ءِ تہا مردمانا ہچ وڑیں ہما کہ انسانی حق بنت آ دئیگ بوگ ءَ نہ ایں۔ او چوناہا ہرچ وڑیں چاگردے بیت، ورنا آ چاگرد ءِ دیمروی ءِ واستہ سکیں مزنیں کردے ادا کناں، انچو کہ آ چاگرد ءِ مزنیں بار گوشگ باں۔ اے وھد ہما وھد بیت کہ آ درستش گیش انرجیٹک باں و اے وھد ءَ آ دلیل ءِ بنیاد ءَ، لاجک ءِ بنیاد ءَ کار کناں و گیشتر وتی چاگرد ءَ ہرچ وڑیں کہ ہما ویل است آنی سرا چمشانک داراں اور آ چاگرد ءَ شری ءِ نیمگ ءَ برت کناں۔ نوں ہمے واستہ ہما کہ کالونیل سوسائٹی بنت، آنی تہا او ڈیولپ بہ بی یا ہما ڈیولپنگ اسٹیٹ بہ باں، آنی مستریں کہ پالیسی ساز ادارہ بنت یا تھنک ٹینک بنت، آنی توکا مستریں چیز آ اسٹیٹ ءِ تہا یوتھ ءَ کنٹرول کنگی ایں، یوتھ ءَ ڈی پولیٹیسائز کنگی ایں کہ ہما کہ یوتھ بیت آ سرجم ءَ غیر سیاسی جوڑ بہ بیت۔ پرچا کہ آ تانے وھدی سیاست ءِ گوما وتی تعلق ءَ داری، تانے وھدی آئی ءِ توکا ہما راجی شعور، سنچ و زانت بیت، آ ہر وڑیں وتی راجی جیڑھانی خلاف ءَ اوشت کیت۔ و آ کدی کانسیکوئنسز ءَ نہ چاری کہ کانسیکوئنسز چون بوت کنت۔ شارٹ ٹرم کانسیکوئنسز آئی ءِ واستہ معنی نہ داراں، پرچا آئی ءِ کہ ہما زانت است آ سک لانگ ٹرم ءِ واستہ یا لانگ ٹرم سوچ کت کا۔ آئی ءِ بیس ایش انت کہ آ ٹائم ءَ آئی ءِ توکا ہما ذاتی، تو گوشے لالچ بیت یا ذات ءِ شر کنگ، انڈیویجولزم کم تر بیت۔ نوں ہمے وجہ شہ ورنا گیشتر اے ریاستی چیزانی دیمپان ءَ۔ او ایشی کنگ ءِ مستریں مراد ایش انت کہ ہما یک چاگردے دیمروی ءِ واستہ یا یک ہما سوچ، سنچ، زانت انت، پولیٹیکل گروتھ کہ است، یک بھی چاگردے توکا دارگ بہ بی، خاص کر یوتھ ءِ تہا۔ نوں ہمے وجہ شہ ما مدام گوشتگ کہ گار و بیگواہی، انفورسڈ ڈس اپیئرنس، تھنا لہتے خاندانانی مسئلہ نہ ایں، بلے اے پریکٹس بوگا ایں ہما کہ بلوچستان ءَ اے سرجمیں راج ءَ را مکمل طور پر انچیں اسٹیٹ ءَ آرتگی کہ آ ہچ وڑیں ریزسٹنس کت مکن۔ آ سرجمیں وڑا ریاست ءِ ہرچی پالیسی است آیاں ہما وڑ قبول بکنت۔ نوں ورنانی تہا اے عمل ءِ گیشتر بوگ ءِ وجہ ہمیش ایں کہ آہانا سیاسی عمل اش دارگ بہ بیت، سیاسی شعور اش دارگ بہ بیت۔ و گیشتر ایجوکیٹ کنگ ءِ ہما کہ چی است، آ ہمے وڑیں ریاست ہمے وڑیں پندل سازی جوڑ کتگ کہ بلوچستان ءِ توکا ایجوکیشن ءِ ریشو درستش کمتر کتگی۔ اور آئی ءِ کنگ ءِ مراد ہمے بوتگ کہ بلوچ ورنا کدی بھی موانی، بلوچ ورنا ءِ توکا کدی ہما شعور میتے، آ مزانی کہ آئی ءِ راجی جیڑہ چی آں، اور ہما راجی جیڑہ وھدے کہ آ زانی گڑا آ ریاست ءِ واستہ مستریں ہما کہ چی بیت، چیلنج ہما ورنا ءِ پشت کنگ ءِ۔ نوں منی جند ءِ خیال ہمیش انت کہ ورنا ءِ دارگ ءِ پالیسی ہر جاگہ تیز کنگ بوتگ، نہ تھنا گار و بیگواہی، بلے آئی ءَ را ذہنی حوالہ کرپٹ کنگ ءِ واستہ مستریں کہ تو گوشے ریاست ءِ زر استاں، ہمدا ہی انویسٹ بوگاں کہ ورنا را چے وڑا، خاص کر بلوچ ورنا را چے وڑا آئی ءِ راجی سیاست اش دیر کنگی است، چے وڑا آئی ءَ را آرگی و ریاستی یا اسٹیٹ مشینری ءِ توکا ہوار کنگی۔ منتوار۔ ماہرنگ صاحبہ کی طرف جاتے ہیں کہ وہ بلوچ اسٹوڈنٹ سیاست میں بھی سرگرم رہی ہیں۔ ڈاکٹر، چونکہ بلوچ نودربر سیاست ءِ تہا تئی مزنیں کردے اوں گندگ ءَ آتا، بی ایم سی ءِ واقعہ بہ بی یا بلوچستان یونیورسٹی ءِ اسکینڈل ءِ واقعہ بہ بی، تو اودا مزنیں وہدے گوازینتگ، آ کجام جیڑہاں کہ اودا نودربر دچار انت تئی ہیال ءَ؟ جی، منتوار آں۔ یکے ہمیش انت کہ ما نودربر سیاست ءَ ہوار بوتگاں، بلے منی مزنیں کردے نہ نودربر سیاست ءَ بوتگ او نہ انو استیں۔ من زی بھی یک کارکنے وڑا کار کتا او مرچی بھی کنگا آں۔ او بگندے ما کہ دیم ءَ اے سوال ءِ سرا گپ کناں، گڑا اے جنرلائز کنگ مہ بیت، پرچا کہ ہر سیاسی ورکرے کہ جاگہے ءَ کار کنت، گڑا ہما گراؤنڈ ءَ ریلیٹڈ ہما چیزانی دیمپان بیت۔ او اسپیسیفکلی ہما سرکل کہ من بندوک بوتگوں، آ سرکل ءَ چے بوتگاں، او ہرچی کہ وت سیاست ءَ گوں ما ہوار بوتگوں۔ اے منی لہتیں چی ہستا کہ یکے ایش انت کہ بلوچ نودربر سرجم ءَ دو گروپ ءِ توکا بہر انت۔ یکے و ہمایاں کہ آ پولیٹیکل پروسیس ءِ گوما بندوک انت، و دومی ہمایاں کہ آ ہما ریاست ءِ کہ کرپٹ پالیسی استے، ہما ڈسکورس استے، ہمائی ءِ گوما ہوار انت۔ آ ایش انت کہ سرجم ءَ بلوچ ورنا جاب اورینٹڈ سوچ کنگا انت۔ نوں وھدے کہ تو یک چاگردے ءِ گوما تعلق دارئے، وتی چاگرد ءِ بوؤکیں ہر وڑیں چست و ایرانی گوما تئی ڈائریکٹ تعلق بیت، آ قوم ءِ ترقی، آ قوم ءِ بدحالی ءِ توکا بھی تئی کردے بوت کن، آ قوم ءِ ترقی ءِ توکا بھی تئی کردے بوت کن۔ بلے ورنا انچو کرپٹ کنگ بوتگاں کہ بندات اش ما گندیں کہ آ جاب اورینٹڈ سوچ کناں، آنی کہ ہما کریئر کونسلنگ ءِ جند ءِ چیز کہ استے اے نہ بیت کہ آ چے چیز ءِ توکا ایبلٹی داراں ہما شعبہ ءِ توکا بواناں، بلے آ ہما جاگہ رواں کہ ہما جاگہ ءِ توکا آناں زر باز رسیت، ہما جاگہ ءِ توکا آناں اسٹیٹس باز رسیت، ہما جاگہ ءِ توکا کہ ہما چاگرد اش آئی ءَ را یک بلاہیں عہدہ رسیت۔ آ ہما چاگرد کہ آئی ءِ توکا رستہ مزن بوتہ، ہما چاگرد ءِ توکا کہ آ شوانگ ءِ گوما بھی آئی ءِ تعلق بوتہ، اسکول ءِ ٹیچر ءِ گوما بھی آئی ءِ تعلق بوتہ، ہر کس ءِ گوما آئی ءِ تعلق بوتہ، بلے آئی ءِ سوچ ہمے وڑ کنگ بیت کہ آ کوشش بکن کہ ہمے چاگرد آئی ءِ غلامی ءَ بکن۔ سرجم ہما یک غلامی نفسیات ءِ گوما بندوک کنگی انت، گڑا ورنا ہمے وڑ بنت۔ او ایشا وجہ گیشتر ہما ریاست ءِ پندل بوت کن انت، او ریاستی پندل آناں وھدے کہ ورنا وتارا نہ رکیناں، گڑا ہمے وڑ جاب اورینٹڈ سوچ کناں۔ او مسئلہ ءِ جند ایش انت کہ وھدے کہ تو جاب اورینٹڈ سوچ کنئے، گڑا مئے کرا یک انچیں بلاہیں ڈسکورس یے پیدا بوتگ کہ سیاست کنوکیں مردم کدی ونت کت نہ کناں، کدی کہ استے ایجوکیشن ءِ توکا دیما شت نہ کناں۔ اے سرجم ءَ اے ڈسکورس ءِ جند ءِ آروک کہ استیں، باز ٹائم ءَ باز وھد ءَ مئے جند ءِ چہ استاد بوتگاں، ہما کہ آیاں اسکول ءِ توکا وانینتا یا لوگ ءَ نش ہمے ڈسکورس آتکا و مرچی ادا آتکا کہ وتی چک ءَ را وھدے ترا سیاست اش دور کنگی استے، گڑا آئی ءِ ذہن ءَ ہمے چیز آرگی انت کہ بھئی اگر تو سیاست ءِ توکا ہوار بوتے، گڑا تو شریں گریڈ زرت نہ کنے۔ او اے بھی مئے کرا یک سرجمیں نزوری استے کہ من دیستہ کہ مئے چاگرد ءِ توکا، بلوچ چاگرد ءِ توکا وانندہ ءَ را سکیں بلاہیں عہدے دیگ بوتہ کہ مطلب مئے چاگرد ءِ توکا لائقی ءِ معیار، شعور ءِ معیار اشیں کہ ایردستیں ادارہ ءَ شر ترا ڈگری ءِ گون بہ بی۔ او اگر ترا ڈگری گون ایں، گڑا تو چاگرد ءِ توکا تئی سپیریئر مقامے استے، ایز کمپیئر ٹو آ دگرانی۔ ترا کدی اے جست گرگ نہ بیت کہ ڈگری ءِ ہمراہی ءَ تئی عمل چی آں؟ عمل کدی ڈسکشن ءِ توکا نئیت۔ و بدبختی ہمیش انت کہ یک ہما کرپٹیں ذہنیت ءِ منوگریں ورنا کہ بلے آئی ءَ پاکستان نہ بلکہ دنیا ءِ شریں یونیورسٹی ءَ شہ بلاہیں ڈگری ءَ گپتہ۔ آ ہما ڈگری ءَ شہ بلوچ دشمن جوڑ کنگ بوتہ، بلوچ راجی تحریک ءِ خلاف کار کنگ ءَ۔ آئی ءَ آ چیز کدی سوال ءِ توکا نئیت۔ آئی اش گیشتر منی واسطہ راجی شعور یا ہما لائقی ءِ بنیاد و ہما شوانگے کہ آنگا وتی زمین ءَ یلہ نہ دا، یا انچو کہ ما گوشیں کہ یک ہما بلوچ زالبولے کہ آئی ءِ ذہن ءِ توکا ہمے چیز پینیٹریٹ بوتا، آ سرجم ءَ یک ڈگری اش پد وتی راجی کلچر ءَ یلہ داں، وتارا سرجم ءَ وتی راج اش جتا کنت ءُ وتی لوگ ءِ توکا وتی گونڈو ءِ گوما وتی زبان ءَ، وتی بلوچی زبان ءَ گپ کنگ ءَ میار سمجھی۔ گڑا منی خیال ءَ آ ایجوکیٹڈ، سو کالڈ ایجوکیٹڈ یک زالبولے اشاں منی واستہ بلوچ ءِ ہما مات وشتریں کہ آ وتی چک ءَ را بلوچ قومی تحریک ءِ واستہ قربان بوگ ءِ فلسفہ ءِ توکا دیما بارت۔ تہ آئی ءِ راجی شعور جتائیں چیزے۔ نوں ایجوکیشن ءِ جند ادا شہ چارگ لوٹی مارا کہ ما کجام ایجوکیشن ءِ جند ءِ توکا روگا ایں۔ و پدا یک دگہ چیزے آرگ بوتگ کہ مئے کرا ورنا گیشتر انڈیویجولائز کنگ بوتگاں۔ ہر ورنا ہمے وڑ سوچ کنگ ءَ انت کہ آئی ءِ وانندہ بوگ، آئی ءِ بلوچ افسر بوگ ہی راج ءِ واستہ سکیں بلائیں کارے۔ او ہمے وڑ گوشگ بوتگ کہ سیاست کنوکیں مردم، ہما کہ بلوچ جہدکاریں، بلوچ تحریک ءِ بدلی ءِ و کامیابی ءِ سرجم ءَ ذمہ داری ہما جہدکارگی۔ او من وتی دست چست کتگ ءُ منا کار نیست۔ بس منی چی ہمیش انت کہ منی دیما بلوچ ءِ نام لکھتا او من پاکستان ءَ یا دنیا ءِ کجام بھی جاگہ است، آودا یک ایز افسر، ایز کجام بھی پوزیشن آودا سرو کنگ اوں۔ بلے آ سر راج تحریک ءَ را ہچ فائدہ دئیگ نہ۔ نو اے سوچ ءِ جند سکا کرپٹ ترین سوچے کہ یک راجے توکا پیدا بیتے۔ تحریک ءِ جند یوک ہما مردم کہ سیاست کنگا ہمانی گوما کنگ بہ بیت۔ و پدا افسوس ءِ گپ ایش انت کہ سیاست ءِ جند انچو کنگ بیت کہ سیاست ءِ توکا تھے نالائق ترین مردم سیاست بکن، مسئلہ نہ، بلے لائق ترین مردم سیاست مکن، لائق ترین مردم ءَ بچارینگی است۔ اے سوچ ءِ پیدا سکا خرابیں سوچے، اے سوچ دیست۔ و پدا من ہما ورنا کہ وتی ہمے 5 ڈگری ءِ دوران ءَ، 7 سال ڈگری ءِ دوران ءَ وتارا پولیٹیکل عمل ءَ شہ، پولیٹیکل پروسیس ءَ شہ دور داراں اور ہمے پریٹینڈ کناں کہ ما وانگا آں، ہمے پریٹینشن ءِ جند، ہمے دا، اے وانگ ءِ جند ءَ را یک راجی کنٹریبیوشن لیکہ مستریں کرپشن ہمیشی کہ تو ذاتی حوالہ کار کنگ ئے، بلے تئی توکا ایک گٹس نیستے کہ تو ہما کار ءَ ہمے گپ ءَ کشت بکنے کہ اے کار منی ذات ءِ حوالہ ایں، اے کار ءَ چہ منی راج ءَ را ہچیں فائدہ، ہچیں مطلب چیزے رسگ ءَ نہ ایں۔ اور ہمے وڑی ءَ تو سرجم ءَ انچیں ڈسکورس پیدا کنگ ئے کہ آ ڈسکورس ءِ جند اسٹیٹ نیریٹیوز ءَ کنسٹرکٹ کنگ ءَ، آ ڈسکورس ءِ جند ءَ چہ بلوچ ورنا سرجم ءَ ہما سیاسی چی ءِ پروسیس اش دور بوگ ءَ۔ بلے ہمے بلوچ کہ وتارا سیاسی پروسیس اش دور داری، اے ہمک ءَ جاب اورینٹڈ بیت، اے باندا ہر پروفیشن ءِ توکا بروت، صرف اور صرف ہما زر ءِ حوالہ ءَ چے کنت۔ مطلب یک ڈاکٹرے بیت، آ بلے کہ آئی ءِ ہما ٹائم کہ آئی ءِ ڈاکٹری ءِ سیٹ بیت، آ سرجم علاقہ چے بیت اور آ بھی ہمے چیز ءَ وتارا وش کنت کہ آ باندا رو وتی علاقہ سر کنت۔ بلے باندا آ وتی پروفیشن ءِ توکا ہما جاگہ ءَ وتی واستہ سوچ کنت کہ آ جاگہ ءِ توکا آئی ءِ ذات وش بہ بی، آئی ءِ ذات ءَ درا پرسنل انٹرسٹ چے کنت۔ یک وکیلے اے کولیپس لا اینڈ آرڈر ءِ توکا کہ بلوچستان ءِ توکا لا اینڈ آرڈر ءِ جند نیست، وجود نہ داری، آ انٹرنیشنل لا ءَ نہ وانی، آ ہما گرانیں چیز ءَ نہ وانی، بلے سرجم ءَ وتی لا ءِ پریکٹس ءِ توکا وتارا ہما وڑیں کاروباری مردمانی گوما یا ہما لا فرمانی گوما کنیکٹ کنگ ءِ کوشش ءَ کن کہ آئی ءَ را گیشتر زر بہ دیاں اور گیشتر آئی ءَ ہما وڑیں مردمانی گوما کنیکٹ کت بہ کناں کہ اے پروفیشن ءِ جند آئی ءِ واستہ یک کاروبارے جوڑ بہ بیت۔ نوں ہمے ڈسکورسانی مطلب ڈی کنسٹرکٹ کنگ سک باز ضروری ہے کہ من دیستا مئے ورنا گیشتر ہمے ڈسکورسانی آماچ ہستاں۔ او دومی ایشا وجہ ایشی کہ ما باقی ہما کہ سیاسی پروسیس ءَ گوما بندوکیں ورنا ہستاں، آنی توکا یک چیزے ہستے کہ تحریک ءِ جند سرجم ءَ رومانٹیسائز کنگ بوتا، او ہما کہ بلوچ ورنا کہ پالیٹکس کنگا آں، آ مستقل مزاج آنی توکا سیاسی ورکر سک کم پیدا بوگا ایں۔ او بگندے، من نزانی کہ اسٹوڈنٹ پالیٹکس ءِ گوما ہر ادارہ ءِ توکا کہ اسٹوڈنٹ پالیٹکس بوگا ایں، ہما سرکل ءِ گوما وتارا ہوار کنگ ءِ واستہ باز ٹائم ءَ بلوچ ورنا سیاسی پروسیس ءِ توکا انچو برائے نام ہوار بنت، بلے ہما سیاسی پروسیس ءِ توکا ہما جاگہ ءَ کدی ایز اے ریسپانسبل چی آئی ءَ ڈیزرو نہ کناں، آئی ءِ واستہ محنت نہ کناں، وتی سرا کار نہ کناں۔ او کتاب وانگ ءِ کلچر انچو باز چی بوتا کہ کتاب بس ایر کنگ بیت، کتاب کہ کتاب کہ استے ہر کس کرا بلکہ کتاب بیتے، بلے کتاب وانگ نہ بیتے، وانگ ءَ شہ ابید آ کتاب ءِ سرا عمل کنگ نہ بیتے۔ او منی جند ءِ خیال ایشیں کہ لہتے چیز استا کہ منی دیما گوستگاں او ما ہمے گوشاں کہ مارا مطلب بازیں چیز چارگ لوٹاں۔ او منی جند ءِ خیال ءَ ہما بلوچ کہ بلے کجام ڈگری ءِ توکا استے، بلے آ اسٹیٹ ءِ بلوچ مخالف مشینری ءِ توکا استے، گڑا آ یک بلوچ ءِ واستہ درستش خطرناکیں چیز ہما انت۔ نو آئی ءَ را سوچ کنگ لوٹی کہ وتارا بلوچ گوشگ و بلوچ بوگ، اے دو چیز ءِ توکا سک باز فرق استے۔ پرچا اگر تو وتارا بلوچ گوشئے و سرجم ءَ بلوچ بوگ لوٹئے، گڑا بلوچ بوگ ءِ سکیں مزنیں قربانی ءَ کہ ترا دئیگ لوٹاں۔ آئی ءِ واستہ ترا ہر حالت ءِ توکا، زندگی ءِ ہر جاگہ ءِ توکا اولی سرا بلوچ ءِ وتی تحریک ایر کنگی، وتی سماج ایر کنگی، وتی راج ایر کنگی۔ اگاں زندگی ءِ توکا یک بات اول اتک، تحریک دومی نمبر اتک، گڑا تو رد ئے، گڑا ترا پدا سوچ کنگ لوٹی، پدا وتی ردی بدل کنگ لوٹاں۔ او سرجم ءَ وتی ذاتی زندگی ءِ روگ ءِ نام ءَ کہ استے بلوچ ءِ کنٹریبیوشن، بلوچ ءِ ترقی ءِ نام مہ دیئے۔ ریئلسٹک بیسز ءَ بیائے، بلوچ قومی تحریک ءَ را کار کنوکیں ورنا ءِ ضرورت استے، بلوچ قومی تحریک ءَ را لائقیں ورنا ءِ ضرورت استے کہ آ ڈی کنسٹرکٹ کت بکن ڈسکورسز آں، ڈی کنسٹرکٹ کت بکن، وتی راج ءَ را دیمروی ءِ نیمگ ءَ برت بکنت، نہ کہ آئی ءَ را پشت بہ بارت۔ و لائقی ءِ بنیاد صرف اور صرف عمل ءِ، کار ءِ۔ آئی ءِ بنیاد کدی بھی یک پاکستان وڑیں ایردستیں راجے اگر تو لائق بوگ قومی تحریک ءِ توکا پارٹیسپیشن کنگ لوٹی۔ تا وھدے کہ تو پارٹیسپیٹ نہ کنے، تئی کردار ہچ نی، تو بلوچ ءِ واستہ ہچ بھی معنی نہ دارے۔ ایشی مثال ہمے وڑے کہ باز ٹائم ءَ مئے کرا یک چیزے رواج گرگ بوتگ کہ باز ٹائم ءَ ہمے گوشگ باں کہ بلوچ چو کہ آئی کہ ریاست ءِ بنائیں فریم ورک پوسٹانی توکا موجود نہ آں، ہمے وجہ سے بدلی آرت کنگ ءَ نہ آں۔ گڑا من ہمے مردماں گوشاں کہ شما بیائے، ہما مردم چلو نیست، آئی پرسنٹیج کم ایں، بلے چکا پرسنٹ بلوچ کہ استے بلا بلا عہدانی توکا ہستاں، بلے آنی کرد چے بوتا؟ آیان، آنی ہر پالیسی، آنی ہر سائن اشا مردم مرتگاں۔ بلوچ نسل کشی ءِ توکا آنی ایکول کنٹریبیوشن بوتا اور آ کولیبریٹر گوشگ باں۔ کولیبریٹر ءِ جند کہ استے ترا بلوچ ءِ ہم چی ءَ شہ جتا کنتے۔ اے چیزانی مارگ سک باز ضروری ایں۔ بخشے کہ منی گپ دراج بو، منتوار۔